جیڑھے الفاظ تلاوت کیتن، ہنالک دعا زکریا ربہ، ٻہوں وݙا مشہور تے معروف ہک قصہ۔ تساں آکھسو جے لوگ ٹھیک آہدن جو مولویاں کوں سوائے قصے دے کجھ آندا ہی نہیں۔ میں نہیں آکھیا، خود رب نے آکھے۔ قرآن مجید دی 6666 کم و بیش آیات وچ 1000 ایہو جے آیتاں ہن جنہاں وچ اللہ تعالیٰ نے پراݨے قصے بیان کیتے۔ تے یوسف علیہ السلام دے قصے کوں اللہ نے فرمایا، احسن القصص، اے ٻہوں سوہݨا قصہ ہے۔ سیدنا زکریا علیہ السلام اے اللہ دے نبی ہن۔ حضرت سیدنا عمران اے اللہ دے ولی ہن۔ ہک نبی تے ٻئے ہن ولی۔ قرآن مجید دی پہلی سورت ہے سورت فاتحہ، ݙوجھی سورت ہے سورت بقرہ تے تریجھی سورت ہے آل عمران۔ ایہے حضرت عمران اور حضرت زکریا علیہ السلام، انہاں ݙوہاں دیاں گھر والیاں سکیاں بھیݨیں۔ اے میݙا اڄ ادھا وعظ ہوسی تہاݙے واسطے، ادھا وعظ ہوسی بیبیاں واسطے، جیڑھے ٻلیندے ٻیٹھن، اللہ کرے انہاں کوں سرکار دے ذکر سݨن دی وی توفیق تھی پووے۔ تساں ایویں سبحان اللہ آکھسو تے ول انہاں دی آواز ڈھیر آسی۔ سیدنا زکریا علیہ السلام اور حضرت سیدنا عمران، انہاں ݙوہاں دیاں گھر والیاں سکیاں بھیݨیں۔ انہاں بھیݨیں دے مقدر توں قربان ونڄاں، ہک نبی دی گھر والی، ٻئی ولی دی گھر والی۔ دعا منگدے ہیں اللہ تعالیٰ ہر مسلمان دی اولاد دا مقدر سوہݨا بݨا۔ زکریا علیہ السلام اور حضرت عمران، ہک نبی دی گھر والی تے ٻئی ولی دی گھر والی۔ سیدنا زکریا علیہ السلام اور حضرت عمران، ہݨ انہاں ݙوہاں دی گھر والیاں دی قسمت تاں ݙیکھو، اے تاں قسمت ٻہوں چنڳی ہے جو ہک نبی دی گھر والی، ٻئی ولی دی گھر والی، لیکن قدرت خدا دی ݙیکھو جو اولاد ݙوہاں دے گھر اچ کوئی نہ، نبی دے گھر تے نہ ولی دے گھر۔ حضرت زکریا علیہ السلام اور حضرت عمران، اے ݙوہیں بیت المقدس اچ روز دعائیں منگدن، مولا اولاد ݙیویں ہا جیڑھا ساکوں ابا تاں آکھے ہا۔ انہاں دے گھر والیاں روز گھر اچ ٻہہ کے دعا منگن ہا، مولا پتر ݙیویں ہا یا دھی ݙیویں ہا، جیڑھا ساکوں کم از کم کوئی اماں تاں سݙݨ والا ہووے ہا۔ لیکن راز بے نیاز مالک جو اچھا چاہوے تے کہیں کوں اولاد ݙیوے تے دولت نہ ݙیوے، دولت ݙیوے تے اولاد نہ ݙیوے۔ خوش نصیب ہن او لوگ جنہاں کوں اللہ تعالیٰ ݙوہیں نعمتاں عطا فرماوے۔ حضرت عمران دی گھر والی حضرت سیدہ حنہ۔ آپ گھر دے وچ ٻیٹھن تے کم ٻیٹھیاں کریندن تے اچانک نظر پئی اے، جیڑھا گھر دے وچ صحن اچ ہک درخت ہا، اوں درخت تے نظر پئی اے، ہک آلھݨا نظر آئے۔ تساں کیا آہدے ہو؟ ہیں؟ اچھا، چلو، تھوڑی ٻولی ملدی ہے۔ آلھݨا جو نظر آئے تے ہوں آلھݨے وچ ہک چڑیا اپݨے ٻچے کوں خوراک پئی ݙیندی۔ تے نال لاݙ پئی کریندی ہے، پیار پئی کریندی ہے، محبت پئی کریندی ہے۔ اے محبت دا مادہ صرف انساناں وچ نہیں۔ گھر دے وچ پالتو جانور ہن، صرف مرغی ݙیکھ گھنو، جس ویلے کوئی ایہو جیہاں جانور آوے جیندے کول جان دا خطرہ ہووے، مرغی اپݨے ٻچیاں کوں پراں وچ چھپا گھندی ہے۔ آپ بھاویں بچے نہ بچے، لیکن ٻالاں کوں بچائی کھڑی۔ ہک محبت ہے۔ حضرت حنہ نے اے منظر جو ݙٹھے جو چڑیا اپݨے ٻچے کوں خوراک پئی ݙیندی، لاݙ پئی کریندی ہے، محبت پئی کریندی ہے، تے اے منظر جو ݙٹھے تے حضرت سیدہ حنہ دی اکھاں وچ نیر آئن، رو پئی ہے۔ تے پتہ ہی آکھیا کیا ہے؟ ہݨ جیڑھا کجھ آکھے انہاں تہاکوں ݙساں تے سبحان اللہ سݨیسو۔ ہولے ہولے، ایویں اچی کوئی نہ سݨاوے جو گرمی ڈھیر ہے، متاں کہیں کوں گرمی لڳے۔ ݙیکھو، گرمی ہووے، سردی ہووے، خزاں ہووے، بہار ہووے، پت جھڑ دا موسم ہووے، بارش ہووے، آندھی ہووے، عاشق آہدے میرے محبوب دا ذکر تھیندا راہوے تے مومن آہدے نبی دا ذکر وی تھیندا۔ سیدہ حنہ نے اے منظر جو ݙٹھے نا، جو چڑیا اپݨے ٻچے کوں خوراک پئی ݙیندی ہے، لاݙ پئی کریندی ہے، محبت پئی کریندی ہے، تے رو پن، آسمان ول ݙٹھے نے، آکھے نے، مولا، بے نیاز جو تھیوں، ݙیوݨ تے آویں تے چڑیاں کوں ݙیویں، تے میں ولی دی گھر آلی آں، میکوں نہیں ݙیندا؟ اے جو آکھے نے، تے ول دل اچ ہوک اٹھی ہے جیکوں القاء آہدے۔ تہاݙی ساݙی ہوندی ہے، یار میری چھٹی حس نے بڑا کم کیتے۔ اللہ دے ولی دے دل اچ القاء تھیندے تے وحی، اللہ دے نبی کول وحی آندی۔ اے دل اچ القاء تھی، آخر ولی دی گھر والی ہے۔ تے اتنا جو آکھے نے تے اللہ فرمائے، میری بندی، ہݨ توں منگ تے میں ݙیواں۔ ݙیکھو، ݙیندا ہی آپ ہے تے سبب ہی آپ چا بݨے۔ مسبب الاسباب جو تھیا، سب توں وݙے سبب بݨاوݨ والا۔ ہݨ رب آکھے، میری بندی، توں منگ تے میں ݙیواں۔ دل اچ خیال ہے، ہݨ رب جو آکھے منگ، تے جیݙا وݙا سخی ہووے، خیرات ہی تاں اتنی ہووے۔ کیوں رب آکھے، میری بندی منگ، میݙا تاں وجدان دل آہدے، اے سبب ہی آپ بݨائے جو ݙیوݨا جو ہس۔ تے ہک جملہ سݨ گھن، ایندے اتے ساری تقریر ہوسی۔ اساݙا جماعت اہل سنت دے علماء دا عقیدہ ہے جو ݙیندا رب ہے۔ ݙیوݨ والا کون ہے؟ ٻولو، اچی ٻولو نا، سارے ٻولو۔ ݙیوݨ والا اللہ۔ لیکن کہیں ویلے ݙیندے اپݨی قدرت نال، کہیں ویلے ݙیوے نبی دی دعا نال، کہیں ویلے ݙیوے ولی دی نگاہ نال۔ ݙیندا رب، اے ساݙا عقیدہ ہے۔ نبی دی دعا نال ݙیوے تے تاں ہی رب، ولی دی دعا نگاہ نال ݙیوے تے تاں ہی رب۔ تے ہݨ رب جو آکھے نا منگ، تے حضرت عمران دی گھر والی نے منگے، مولا میکوں ݙے ہک پتر۔ تے میں منت منینی آں، جݙاں میکوں پتر ݙیسیں، میں بیت المقدس دی خدمت واسطے وقف چا کریساں۔ میݙے کول رہوے نہ رہوے، اے تاں ہوسی جو کہیں دی اماں تاں ہاں۔ سارے اولاد والے، اللہ تعالیٰ سب کوں اولاد دی سلامتی عطا فرماوے۔ سیدہ حنہ نے آکھے، مولا میکوں ݙے پتر، تے منت منینی آں۔ تفاسیر اچ آندے، اوں ویلے جݙاں ایہو جئی منت منو ہا تے رب ݙیندا ہی پتر ہا۔ قادر ہے۔ رب دا وعدہ، فرمایا کہ تیں منگے تے میں ضرور ݙیساں۔ 4000 ٻچے ایہو جئی منت دے نال رب نے ݙتے۔ اس توں پہلے انہاں نے وی دعا منگی ہے جو یقین تھی ڳئے رب پتر ݙیسی۔ اے سب قرآن مجید دی آیات دا ترجمہ ہے۔ حضرت حنہ کوں امید تھی ڳئی ہے جو اللہ نے پتر ݙیوݨے، لیکن جس ویلے ٻچے ڄمݨ دا وقت آئے نا، اے پہلا موقع ہے، ݙیوݨا پتر اس تے ݙتی ٻچی اس۔ منگیا کیا ہا؟ پتر، تے ݙتی دھی اس۔ ہݨ پتر ہووے یا دھی ہووے، رب دا انعام ہے نا بھئی۔ انہاں لوگاں کول پچھو جنہاں دے کول دولت ہووے، عزت ہووے، عظمت ہووے، مکان ہووے، جائیداد ہووے، کارخانے ہوون، زمیناں ہوون، دنیا دی ہر نعمت ہووے، لیکن اولاد جئی نعمت نہ ہووے، میاں بیوی ساری ساری رات رو رو کے گزار ݙیندن۔ اولاد آہدن ہک پتر یا دھی ݙیویں ہا، جیڑھا ابا تے اماں تاں آکھیا، تے دعا چا پندے آں، مولا تیری ایں نیک محفل دے وچ کوئی نیک بندہ ضرور ٻیٹھے، جیڑھا بے اولاد ہے، اوکوں اپݨے محبوب دا صدقہ نیک اولاد ݙے چا۔ ہݨ منگیا پتر ہا تے ݙتی دھی اس۔ حضرت حنہ نے عرض کیتی، مالکا، تیݙا شکر ہے جو ٻچی ݙتی ہے، لیکن اتنا تاں عرض کرینی آں جو اڄ توں پہلے جتنے جنہاں نے منگن پتر ݙتے نے، تے میری واری آئی ہے تے پتر نہیں ݙتا، دھی ݙتی ہے۔ اللہ فرمائے، میری بندی، میں قادر ہاں، جو چاہواں کر سڳدا۔ قادر کون ہے؟ میں نہیں آہدا، ݙاہدا قرآن۔